رو دکھیا آنکھیں ہے وہ چاچا سئی جی میں نبسی پئی گزرے سام بھاویں جتنے سفر طویل حسن وہ میں پیدل ٹر دی ویسا او میں کشاک ہے ویر دی شادی دا تھواکوں کوئی تکلیف نہ دے تے مرض میں دی تھی ختم ویسی وہ جدہ ویر کسیرا پیسا تو چاچا بیمار دی سفارش کر تو چاچا بیمار دی سفارش کر تو چاچا سفارش کر بابے کو ون کے آنکھوں بابے کو ون کے آنکھوں بیمار کو روا نہیں تو جا جا بیمار دی سفارش کر تو جا جا بیمار دی سفارش کر وہاں کو نہ پاک خالی کدیں والے سی آکھن تے کیا ہے لگدا دکھ ٹل دکھی دا ویسی میں بھی تہاڈی دھی ہاں میں بھی تہاڈی دھی ہاں خالی میں کو بلا نہیں تو جا جا بیمار دی سفارش کر حالی نہیں کوئی ولے دادیاں جے ٹر کے آون حالی شریف جنگ تے ممکن نہیں ولاون میں کو تا چاچا بالکل میں کو تا چاچا بالکل آکھن دا آندا دا نہیں جا جا بیمار دی سفارش کر تو جا جا بیمار دی سفارش کر تو جانتا ہے چاچا میری ہر خوشی ہے اکبر جیندی ہوں دی تک تے میری زندگی ہے اکبر میں نے کیتے ہیں سب کچھ میں نے کیتے ہیں سب کچھ اکبر فقط بھرا نہیں تو جا جا بیمار دی سفارش کر تو جا جا بیمار دی سفارش کر بیمار دی ہتھیلی کی میں دکھ پچے ساں ٹور سو تو ساتھ میں بھی ٹور ہی جہاں تو ویسا میری زندگی دا مقصد میری زندگی دا مقصد باقی جو کوئی رہا نہیں تو جا جا بیمار دی سفارش کر تو جا جا بیمار دی سفارش کر ہے نت دعا کریں دی جا پھر اے شہزادی یا رب لکھا تو ہرتا اکبر دی میں کشادی عید بغیر خالق عید بغیر خالق دکھیا دی کوئی دعا نہیں جا جا بیمار دی صفا